یہ پکار تو بدا بندکا بدا ہم پابندی پا مدینہ منور دازار ہم پابندی پا مدینہ منور دار کعب خکور دا پاک اللہ دے زید شفا دے وہی دا مرزنو پاک صفا دے زید شفا دے بند کا بدا پکار تو بدا دادا تو بی دا قبل دلو او دروازه دا پکار تو بدا بند کا بدا ہم پابندی پا مدینہ منور دزار ہم پابندی پا مدینہ منور دا بیمار خودل دکی رغیگی پا مدینہ کی زار دلتا مخوگ نبی اسیگی پا مدینہ کی پکار تو بدا بند کا بدا وی دا نبی کور مغل خیستا شفا خان دا نبی کور مغل خیستا شفا خان دا وی پکار تو بدا بند کا بدا ہم پابندی پا مدینہ منور دزار ہم پابندی پا مدینہ منور دا مسلمانانو تو بگار شئی درب عذاب دے حسین دی کے گرفتار شئی درب عذاب دے حسین دی کی گرفتار شئی درب عذاب دے یہ پکار تو بدا بند کا بدا خلقو استلی دا اسلام مجناز دا وی پکار تو بدا بند کا بدا ہم پابندی پا مدینہ منور دا اے انسانانو تو بگار شئی مسلمانانو تو بگار شئی اے مومنانو تو بگار شئی وئی کرونا وائرس بیماری دیر کستلی دینا وئی وئی کرونا وائرس یہ دبی دینانو نرا خور شو وی پہر طرف لک دور شو دارات جوڑ عجب پیغور شو وی نمچ مسلم و کافر یوزے گیروی نگرانا نمچ مسلم دفح شئی اڈی کولاو شوی و دبی دینی اڈی کولاو شوی د شیطانی اڈی کولاو شوی وی زکا پا منباندی نازل دی عذابنا گرانا زکا پا منگا ید پیغمبر طریقی لاری نبی زمونگا پا حال جاری تل د دنیا غم کے ولاڑی وی مسلمان دلتا دانگریز پیشن کوی ناگرانا مسلمان دلتا سوک زناگانو کی اختشو و سوک پغلاگانو کی اختشو پپا حشانو کی اختشو خزی سر توری بازارونو ترازی ناگرانا خزی سر توری تل ہمیشہ گوری فلمنا
هم د سنزرو آوازونه د پردو خزو تصویرونه وای موبایل کی ګوري خود عذاب پیرازی نگرانا موبایل کی ګوري یہ بندہ درب خانہ کعبہ دا هم د نبی لار کو صدا دا د قیامت یو علامه دا وای قیامت نزدې ده کړه درب عبادتنا یارا قیامت نزدې ده یا سادی رحمان دا نصیحت کړه وینا جمیل دا حقیقت کړه زبیو دا आवाज اوچت کړه مدینہ هم مکہ شفا غیق لري نارورا مدینہ هم